آداب ناظرین کوشر خبرنامہ ہیت چھس بہ گوہر کچھ تہندس خدمت مز حاضر تو تفصیلات زان بروچن خاص خاص خبرن پہ ٹھاک نظر سابق وزیر خارجہ یشونت سنہا سندس بیانس پہ وادی من سیاست تیز بھاجپا طرف بیانچ مخالفت یشونت سنہن بیان حقیقت اس پہ مبنی پی ڈی پی پی اے جی ڈی ایس پہ دفترہ ستت فراموش کرنک الزام انتخابات بروہ جموں کشمیر ریاستی درج بحال کرنچ مرکزی سرکار ذمہ داری الطاف بخاری درست ملک سان جموں کشمیر منز جنم اشٹمی ہز تقریبات پوجا پاٹ ریلی منعقد سیکیورٹی ہند خصوصی انتظامات اچبلس بہترین کھیل پیش کرنے باپت ٹورنامنٹ منعقد کرنے ضروری کھلاڑین باپت بہتر انفراسٹرکچر فراہم کرن سرکار ذمہ داری یوسف پٹھان اچبلس مز ایچ ڈی ایف ملازمو طرف احتجاج انتظامیہ ملازمن ہند معاملہ حل کرنس مز ناکام ملازم ذہنی تناوک شکار تو پیش خبرن ہز تفصیل افغانستان مز پگہ یعنی 13 اگست انخلو آخری دہ تی دنیا نظر پگہ کس دہس پہ زیا امریکہ کریا پگہ پن انخلا مکمل پتم وہ ورو مز افغانستان مز جنگ لڑنے پتہ یہ پگہ انخلو ڈیڈ لائن تتہ امریکہ مخالف سیاسی جمعو طرف تہ نہ صرف امریکہ صدر جو بائیڈن سن تنقید کرم بلکہ ات شکست تہ قرار یون دن یپر امریکی ترجمان سند ون از تام امریکہ طرف 1,02,000 لکن ہند انخلا آمت کر تاہم ومید ز 13 اگست پت روزن افغان سرزمینس پہ امریکی فوجی تاہم ضرورت پینس پہ فوجس اختیار تہ پاو چت پتم پانچن دہن من سپد کابل ایئرپورٹس نزدیک حملن من 180 نفر مار یمن مز 13 امریکی فوجی تہ شامل یل زن 100 کھوت زیادہ نفر چھوکہ در سپد امریکہ تہ طالبانس مذاکرات دوہا مذاکراتن دوران یت امریکی صدر جو بائیڈن سن طرف 13 اگست ڈیڈ لائن مقرر آئی کرنے کہ ڈیڈ لائن ہسا فوجی انخلائی افغانستان مز 13 اگست مکمل کرنے تت پگہ 13 اگست ڈیڈ لائن آخری تاریخ تو ام پت وچن کہ کیا طالبان ہکیا افغانستان مز پن بہتر مستقبل بنائت حکومت بنائت یا پگہ گچھا افغانستان مز امریکی فوجی ہن انخلا مکمل پتم پانچن دہن ہز اگر کات کرو تقریباً دھماکن مز خودکش دھماکہ یت گئی تم پت رات راکٹ حملہ یت مز دہ اکی گرک دہ نفر تہ مار سپد مزید کات کرنے خاطر مزید تفصیلات زاننے خاطر کہ پگہ ڈیڈ لائن ات مزید ات پہ کات کرنے خاطر اس سے جڑت ایگزیکٹو ایڈیٹر اشفاق گوہر اشفاق پگہ امریکی فوجن ہن انخلا گھنے پگہ ڈیڈ لائن یعنی کہ 13 اگست آخری تاریخ تہ نش یژن زانن کیا ڈیڈ لائن گھا برابر یت پہ امریکی صدر سند ون 13 اگست تو افغانستان مستقبل کیا آس ام پہ یوتام تھی ڈیڈ لائن ہز کت کرو تو لگ بھگ مانو تھی افغانستان اس فوج اس نصب کھت زیادہ درا بلکہ ون کم کیسا تی تو غالباً پگہ دہ اور یت پہ امریکی کو جہازو أڈس گھنٹس اندر زز پرواز بھر تم صاف ننان کہ پروگرام اس جو بائیڈن انتظامیہ دہس اندر طالبان ست بہت طے اس کورمت لگ بھگ طے اور تم پہ تمک واشگاف الفاظن اندر اظہار خود امریکی صدرن یت اندر تمو ون کہ تم ہسا پنس وعدس پہ برابر اور تم نیرن تت اس لیے ابھی توقع یہ کہ پگہ شام تام بدلن افغانستان مکمل حالات اور پگہ آن نیٹو افواج تو امریکی افواج کھا تک شخص غالباً تک تک ونک تام نہ پینٹاگن طرف کھا تیت بیان دن آمت یت اندر یہ ون آمت کہ نسا اس روزو ون کیسن دہن نہ طالبان کھا تیت اشارہ دیتمت یم سی باسا کہ شاید
رکن ون سمجھان سے تمہ ما یہ مہلت دن تاز طالبان ترجمان گڑے تک ہز وضاحت کرم کہ کن تیمتس پہ نسا یہ ایکسٹینڈ کر معاملہ کی تم پہ کبھی امکان کہ شاید مکلے پگہ ہی سہ وہن ورین جنگ اس آج برو وہ وری امریکہ وار اگینسٹ ٹیرر ون شروع کرو اور آج یم سات تک نیر آج آئی ایس آئی ایس تی آج القاعدہ نو گروپ ہند تم پہ بنے تم تم کر تو بوڑ سوال کہ وہن ورین من کیا لوگ امریکہ کوتا نقصان گو افغانستان سارے پہ اشفاق تہ نش یو زان امریکی افغانستان مستقبل کیا اس کیا طالبان ہکیا ام پت پن حکومت بنائت یا عالمی برادری ست تہند تعلقات کت کیا روزن اگر امچ تک کرو تو ست ست کرو بھارت تو افغانستان کن یم زن رشتہ روزن کیا تم روزنا برقرار یت کیا یمن من یہ کہ دور لبن یا طالبان کر کوشش کہ اس گھس بھارت ست رشتہ روزن بہتر یوتھ تام افغانستان مستقبل سوال تو طالبان ات پہ ونکس کام کران آج چھ یہ سن شنم تو طالبان کی یہ پہ اہس انتہائی وسوخ سان مان تاز سن شنم تس من یم سات تم آئے تو آنند فانن من ات پہ تمو کام کر آج سہ معاملہ کی آج یہ سہ طالبان یم پور دنیا مانگ ونکس کران سہ گو انسانی حقوقن پاسداری سیاسی حقوقن پاسداری اور تر ست خواتین ہند معاملہ یھ پہ ونکس پور دنیا نظر امریکہ پہ یو اے ای تو باقی ملکن ہن ونکس افغانستان پہ اس لیے تمن پہ یہ بوڑ چیز اور یت پہ ہفتہ وار وری بریفنگ یا ریئیکشن دان طالبان تم سک میچورٹی تمن اندر نظر لیکن ون قبل وقت ون کہ تم کیا کرن یوتھ تام تم مکمل طور پر پن صدارت انتخاب کرن اور انٹریم حکومت اعلان کرن اور پتہ اس عین ونکس تک سہ روزا کہ نو عین بنے یہ وچن تک عینس اندر کیا حقوق آن تمہن اقلیت کیا روز رول یہ آن تم ساری چیز یہ پہ دنیا نظر رز لیکن طالبان اخ مثال اخر تمو کہیں سا تمو ون کہ اس کر عام معافی ہند اعلان صالح ہیو نفر اس اس ملک من چول اگر سو واپس یہ روز امن سان تمس خطر تو امن اخ کوشش کر طالبان اس تمن پر داغ اس گوس مکلن کوتا مکل سو ات کر انوالو وقت پر سے یوتھ تام عالمی ادارن ہند ون اس نظر تراو یت اندر یو این ونکس تہ کی کال پتہ گھس اقوام متحدہ اندر بی اک لٹ اجلاس یت اندر افغانستان جی سلامتی صورت حالس پر کت سپدی یا دولت اس یورپین یونین تمو ون نسا اس دمو زی ملین یوروز ہسا کرو اس فوری طور پر دمو افغانستان کن لکن اس دمو طالبان کے افغانستان کن لکن کیا کہ تک غزہ پریشانی اس ہوکھے تک پتن دون ترن ویڈیو روز تم کن چھ تک ونکس اک نو بحران اس ان والن دون ترن ریتن من تک زبردست پٹی گسی پد تو تاس پر تش دنیا نظر نہیں دنیا چھ فانسی کرام اور بوڑ چیز چھ پت اند پت ملک چھ تم چھ انتہائی مطمئن یعنی تمن اندر چھ ہڑبڑاہٹ کی چاہے سو ترکی چھ چاہے سو پاکستان چھ چاہے سو ایران چھ چاہے سو ازبیکستان یا باقی تم کن نت کن رنگ فی الحال مطمئن تاز اس گوڈنکی بیان اس یہ کہ ہمسائے ملکن ستا کرو یکت کرت اور ہندوستان خاطر تک بڑ راحت ات پہ راحت تہند ٹاپ موسٹ طالبان کمانڈرن ستجہن منٹن ہند بیان جاری کور پشتوس اندر اور تک اندر اس حصہ ہندوستان چی سیاست سیت یت من تمو ون کہ ہندوستان سیاست اور ہندوستان اس مالی معاونت رودمت سہ نسا ہکہ نظر انداز گھت کی روزو یمن ست کت کران تجارت کران زمینی تو ہوائی سروس تسا کرو بحال بیاکھ اکھ چیز حالیہ کی منٹ برونہی اوڑ گھنٹہ برونہ آو طالبان طرف اکھ بیان زی یم ہسا افغانستانس مز ہندو یا سکھ چھ ت
تہند خاطر ہسا کرو اس زن پلگرمیج مذہبی پلگرمیج چم ہسا ہیکو ہندوستان گھت تو امہ بیان پت کیا تہ باسان یہ بیان کوتا اہمیت تھان بٹوین انڈیا اینڈ افغانستان مے ون تھی گڈے کہ طالبان چھ آج شم طالبان کھیت 14 اگست پہ لگاتار طالبان مانیٹر کران طالبان حرکات مانیٹر کران بلکہ بہ ون یہ کہ گلستان زن کور دوہا پہ یم دہ دوہا اندر گڈنی میٹنگ گئی اور وار وار اس میٹنگ سلسلان اس پنہ ناظر اپڈیٹ کران کہ کت پہ افغانستان صورت حال بدلان پنس عالمی خبرنامس اندر لگاتار یہ اپڈیٹ کران اس لیے ات تک میں یہ یقین کہ ان والن دہن اندر گھن پاکستان ست حالات بہتر طالبانس ان والن دہن اندر ہکن گھت ہندوستان ست حالات بہتر لیکن اس ونکس تھی ونو کہ موسم کے مذہبی مقامات پہ گھن اجازت اس کرو خصوصی طور ویزا شروع یہ فارن پالیسی ون ساروی کھت بوڑ مسلے یہ یوتان انٹریم حکومت بنے صدر بنیا وزیر اعظم بنیا کیا بنیا تمس ماتحت کم لوک آسن ون کیا پالیسی روز یم سات آفیشل منسٹر بیہی کا یا ذمہ دار بیہی کا یا امیر بیہی تہند لفظن اندر کا سوز بیان دی سو پالیسی سٹیٹمنٹ ونکس سٹیٹمنٹ یوان یہ مانت تو یہ تمہن دفتر خرجہ تہند تمہن ترجمان جو سہیل شاہی سہ بیان دن فارن آفس بیان آ لیکن یہ پالیسی سٹیٹمنٹ تہ یوتام نہ یہ ڈسکس آن جائے گوم تھن تمہن تہ یہ بیان آمت کی اس لیے چھ امید کہ یہ خطہ گھے امنس اندر روزن امن پزہ صاحب یہ دعا کرن تاز افغانستانس اندر امن مطلب گو یا پور خطس اندر چاہے سہ ازبیک چھو چاہے سہ پاکستان چھو چاہے سہ ہندوستان چھو یمن سارنی ملکن اندر گھت آٹومیٹکلی امن اور اگر ات بد امنی تو خان جنگی گھت تمیک اثر پی براہ راست ہندوستانس پہ تیچ یہ ذمہ دار چاہے ساؤتھ بلاکس اندر یا انٹیلیجنس لوک یا قلمکار ماہر امہ کار تم ات پہ گہر نظر تھوت کہ ون کیا گھ یعنی 1 سپتمبر پہ 15 سپتمبرس تام کروشل ترین وقت یل طالبان ہر کھانا پالیسی یہ لگ بھگ لگ بھگ برہ کن اور پتہ لگے کہ تم کت پہ نظام پن نسان چلاؤ چلو سٹھا شکریہ تہد ایگزیکٹو ایڈیٹر اشفاق گوہر تو یہ زن کت کر افغانستان موجود صورت حال سوال بیت امریکہ سے پگہ ڈیڈ لائن پگہ 31 اگست ڈیڈ لائن فوجی انخلا باپت تمہ حوالہ کیا افغانستان مستقبل کیا ہو اسے یا اند پک زن ہمسائے ممالک چاہے پاکستان بھارت چین یا رشیا ازبکستان تہمن ست کت روز تہد رشتہ کت روز تہد ات پہ یہ ہسا یہ پگہ ون سارے ہز نظر تہ پگہ کس دہس پہ کیا پگہ گھا امریکہ فوجی ہند انخلا مکمل تمہ پتہ کت حالات روزن افغانستان مز کیا عمل دخل روزا بیت امریکہ ات مز یا طالبان کت بنائے پن حکومت تو باقی ہمسائے ملکن ست کت بنائے سہ پن رشتہ بہتر